بسم سڀ تعريفون ان پالڻهار جي نالي تي جيڪو ٻنهي جهانن جو مالڪ خالق پاليندڙ آهي. السلام عليڪم يا علي مدد نمستي. اڄ سال 2026 جو پهريون ڏينهن آهي ۽ ٻي رات آهي ڇو ته ڪلهه رات 12 بجي کان نئون سال شروع ٿي چڪو آهي. رات به مون پنهنجي سوشل ميڊيا اڪائونٽ تان سنڌ جي پرائمري استادن سنڌ ۽ سنڌ جي خوشحالي جي لاء دعائون گهريون ۽ پنهنجي سوشل ميڊيا اڪائونٽ تان هيء خبر به شيئر ڪئي ته سال 2026 انشاء الله الله پاڪ جي مدد سان سنڌ، سنڌ جي تعليم، سنڌ جي پرائمري استادن جي خوشحالي جو سال ثابت ٿيندو انشاء الله. اها خالي ڳالهه نه آهي، ان جي پويان دعائون، ان جي ان جي پويان ڪوششون، ان جي پويان محنتون، خصوصي طور تي اسان ڪڏهن زندگي ۾ نه ڪنهن جي چمچاگيري ڪئي آهي، نه ڪنهن جي غلامي ڪئي آهي، نه ڪنهن جي اڳيان جهڪيا آهيون، جهڪيا آهيون ته صرف رب العالمين جي ذات جي اڳيان جهڪيا آهيون، پر جنهن جو کائجي، جيڪو محنت ڪري ان جو ڳائجي. اها سنڌي ۾ هڪڙي چوڻي مشهور آهي. گذريل ڪئين سالن کان سنڌ جي پرائمري استادن کي پنهنجي جائز حقن کان محروم رکيو ويو. حقيقت ۾ اهو ڪم اسان جي پرائمري استادن جي نمائنده تنظيم پيٽرل ايف جي مرڪز جو هيو، پر الحمدلله مون کي فخر آهي، پاڻ تي به فخر آهي، پنهنجي زندگي تي به فخر آهي، پنهنجي دوستن تي به فخر آهي، مون کي پنهنجي سنڌ جي بهادر استادن تي به فخر آهي، جن سان گڏجي 2017 ۾ بغير ڇت جي سرو scale N T S, S U T Iqra جي استادن کي ريگيولر ڪرڻ جي لاء جبل جهاڳيا. وڏي جدوجھد ڪئي، ان کان پوء رب پاڪ تاريخي ڪاميابي ڏني ۽ هاڻ به الحمدلله الحمدلله ثم الحمدلله ڪوشش ڪئي سين صوبائي وزير تعليم سنڌ سائين سردار شاهه ڪافي سالن کان پوء ڪافي ٽائيم کان پوء نيٺ سنڌ جي پرائمري استادن کي ڪيل واعدي موجب سروس اسٽرڪچر ڏيارڻ ۾ اهم ڪردار ادا ڪيو. سائين سردار شاهه وزير سنڌ کان سمري منظور ڪرائي، شروعاتي سمري سروس اسٽرڪچر جي موجب 17 جون 2025 تي سنڌ جي پرائمري استادن جو سروس اسٽرڪچر ڪاميٽيء متفقه طور منظوري ڏني، ان کان پوء چيف سيڪريٽري صاحب منٽس اشو ڪيا، جنهن تي فنانس ڊپارٽمينٽ ڪجهه ڪيوريز لڳايون فنانشل امپليڪيشن جون يا جيڪي ٻيا فنانشل مسئلا هئا يا جيڪي قانوني گهرجون هيون انهن تي سائين سردار شاهه مڪمل پوئواري ڪئي، ڇو ته هي پهريون دفعو آهي جو سنڌ جي پرائمري استادن کي گزيٽيڊ سترهون ملڻ پيو وڃي ۽ سورهون پراپر ملندو، ڇو ته اڳي اسان کي سورهون ٽائيم اسڪيل ملندو آهي. هن پوري جيڪو پروسيجر هو آهي، جيڪو فالو اپ هو يا جيڪي گهربل قانوني گهرجون هيون، انهن سڀني تي اسان جي مانواري سيڪريٽري سائين زاهد علي عباسي صاحب، جن جي ذاتي ڪوششن سان جيڪو تقريبن گذريل چئن ٽن چئن مهينن کان مسلسل روزاني جي بنياد تي هن سروس اسٽريڪي جي پوئواري ڪندو ڪندو رهيو. ڪافي اهڙا دوست آهن جيڪي لکن ٿا ته هي سروس اسٽريڪ انڊيا پاڪستان جي جنگ جو مسئلو آهي. ادا ڪي اهڙا ڪم هوندا آهن جيڪي ٽائيم وٺندا آهن. مون کي پنهنجي تعليم کاتي جي آفيسرن ٻڌايو ته حاجي صاحب هي جيڪو سروس اسٽرڪچر آهي اهو سائين سردار شاهه جي ذاتي ڪوششن محنتن سان جيڪو ڪم سالن جو هو اهو مهينن ۾ ٿيڻ پيو وڃي پوء هاڻ انهن استادن کي ڪير سمجهائي جيڪي صرف تنقيد ڪري ڄاڻن ٿا اهي منهنجا اسان جا دوست آهن ڀائر آهن چلو الله انهن کي به خوش رکي انشاء الله رب ڪندو انهن کي پهرين به سورو مليو جڏهن اسان سورن جي لاء جدوجهد ڪئي هئي نه ان ٽيم ۾ به اسان کي انهن دوستن الائي اهڙا تمام غليظ لفظن سان ڳالهائيندا هئا ان تحريڪ دوران به ۽ پوء جڏهن سورهون اسڪل رب پاڪ ڏيارو ته سڀني کان پهرين لائن ۾ اهو سروس بڪ کڻي بيٺا ته پهرين اسان جو حق آهي ته انشاء الله هاڻي به انهن دوستن کي هر استاد سنڌ جي پرائمري استاد کي چاهي مرد هجي چاهي عورت هجي ڀاء هجي چاهي ڀيڻ هجي سڀني جو حق آهي انهن کي ملندو پر گهٽ ۾ گهٽ اسان استاد آهيون ٻولي اهڙي ڳالهايون تنقيد ڪرڻ حق آهي تنقيد کان ڪير به آجو ناهي. پاڪ ذات صرف منهنجي الله پاڪ جي آهي نه. اسان گنهگار آهيون. پر هڪڙو ذاتيات وٺي يا هن کي ڪنهن کي سردار شاهه کان ذاتي تڪليف ٿئي ٿي، تڪليف آهي يا ڪو ٻي پارٽين جو اچي ته سنڌ اندر هڪ لک ٽيويهه هزار پرائمري استاد آهن، لازمي نه آهي ته سڀني جو حڪمران پارٽي سان تعلق هجي يا سائين سردار شاهه سان سهمت هجن يا حاجي شفيع سان سهمت هجن يا سيڪريٽري سائين زاهد علي عباسي سان سهمت هجن پر تنقيد ڀلي ڪريو پر تنقيد غليظ لفظ سان نه ڪريو. ڪجهه استاد اسان جا آهن آئون نالا نٿو وڃي رکڻان جيڪي معنيٰ ايڏي وڏي ڪريل ٻولي ڳالهائيندا آهن جنهن منجهان هو استاد ته لڳن ئي ڪونه ٿا پوء وري چوندا ته بابا جيڪي ويڪائو اڳواڻ ته ڇا لکون اوهان جيڪي ويڪائو آهن انهي خلاف وڃي لکو مون کي ان شيء تي فخر آهي الله پاڪ مون کي ان شيء کان بچايو آهي اڄ ڏينهن تائين ته جيڪي به تحريڪون هليون يا تنظيم طور تي مون هميشه پنهنجي گهران ٻچن جي روزي مان خرچ ڪيو آهي. جن تحريڪن جي نالي تي چندا ورتا، جن ڊي آر اي جي نالي تي چندا ورتا، ڪروڙين ورتا، اهي ڄاڻو توهان ڄاڻو، پر گهٽ ۾ گهٽ انهن جي لاء به آئون اهو ضرور عرض ڪندس ته اسان مهذب ٻولي ڳالهايون، اسان استاد آهيون، جي اسان جي لکڻي مان بوء اچي ته اسان استاد آهيون. سو الله پاڪ جي مدد سان سردار شاهه سيڪريٽري صاحب جي ذاتي ڪوششن سان سنڌ جي پرائمري استادن کي اڄ مون رات لکيو اڄ اڄ ئي سيڪريٽري صاحب هاء ليول جي هڪڙي ڪميٽي ميٽنگ گهرائي سرس اسٽرڪچر جي ڪميٽي ميٽنگ هئي جيڪا فائنل ميٽنگ هئي سيڪريٽريٽ ۾ سرس اسٽرڪچر تي فائنل ميٽنگ ٿي ادا هي دوست چوندا ته ڀلا اهي ميٽنگون کٽن ئي ڪونه ٿيون منهنجا سائين، او منهنجا استاد ساٿيو، هي تمام وڏو تاريخي ڪم اٿو. توهان سمجهو ٿا ته گزيٽڊ پرائمري استاد کي ستر ملڻ ڪا معجزي ڪنهن معجزي کان گهٽ ناهي. بخدا ته ظاهر آهي ان تي ميٽنگون ٿينديون، ان جي تي لک پڙهه ٿيندي، ان تي سڀ شيون ٿينديون. پوء توهان هروڀرو ڇو ٿا ناراض ٿيو نه ميٽنگون کان ئي پوء مسئلا حل ٿيندا آهن الحمدلله هي مسئلو سيڪريٽريٽ مان اڄ فائنل ٿي ويو هاڻ تعليم کاتو سيڪريٽري صاحب جي سربراهي ۾ صوبائي وزير تعليم سنڌ کي بريفنگ ڏيندو آئون اڳي به ان تي گهڻو بحث نٿو ڪريان ته دوستن کي ٻڌائي چڪو آهيان ته هاڻ انتظار جون گهڙيون ختم ٿيڻ واريون آهن. دوست چون ٿا ته توهان نومبر جو واعدو ڪيو ادا منهنجي هٿ ۾ هجي نه بخدا ته آئون اڄ ڪڏهن جي نه ڀلا مون کي ڇا آهي منهنجي هٿ ۾ اهو آهي ته رب پاڪ کان دعا گهران آڌ رات جو اٿي پنج وقت نماز ۾ الله سائين کان دعا گهرندو آهيان مڪي ۾ وڃان مديني ۾ وڃان دعا گهرندو آهيان مڪي مديني ۾ دوست هجن انهن کي دعائن جي لاء چوندو آهيان منهنجي هٿ ۾ اها شيء آهي ٻي منهنجي هٿ ۾ آهي ڪوشش ڪرڻ ڪوشش ڪاميابي جي ڪنجي آهي. ڪوشش سان سڀ ڪجهه ممڪن آهي، جدوجهد سان هر شيء ممڪن آهي. سيڪريٽري صاحب سان مڪمل منسٽر صاحب جي حڪم تي رابطي ۾ رهيس ۽ جن وڏي عزتون ڏنيون، جن جنهن پاڻ چيو سيڪريٽري صاحب بقول سيڪريٽري صاحب جي هڪ دفعو چئي حاجي صاحب آئون به استاد جو پٽ آهيان. ته هن کي احساس آهي ان شيء جو ته هينئر بلڪه ڪجهه ڏينهن پهرين سيڪريٽري صاحب جي جيڪا ميٽنگ ٿي هئي مون ان جو احوال به توهان کي عرض رکيو ته سيڪريٽري صاحب چيو ته منسٽر صاحب جي ۽ منهنجي تبليغ جو فالو اپ جو اهو الحمد لله هينئر رزلٽ نڪتو آهي ته وزير اعليٰ سنڌ سيد مراد علي شاهه پاڻ چوي ٿو ته هاڻ سنڌ جي پرائمري استاد کي اوليت ڏيو، ترقين ۾ به پرائمري استاد کي اوليت ڏيو، پوسٽنگ ۾ به پرائمري استاد کي اوليت ڏيو ۽ جيڪي مختلف اسڪلس آهن، ٽريننگون آهن يا سنڌي استاد کي پرائمري استاد کي ڪجهه سنوارڻ جي لاء اڳتي آڻيو ڇو ته قوم جو ترقي جو دارو مدار پرائمري استاد تي آهي. آئون هميشه چوندو آهيان ته استاد خوشحال سنڌ خوشحال. ٻيا به استاد اسان جا آهن انهن کي ترقيون ملڻ کپن اسان انهن جا ڪو مٺا نه آهيون پر گذريل 78 سالن ۾ پرائمري استاد سان بي واجبيون ٿيون ٿينديون رهيون ناانصافي ٿيندي رهي آئون ضرور چوندس ۽ هاڻ انشاء الله صوبائي وزير جي تبليغ اسان جي سيڪريٽري صاحب جي تبليغ اسان جي تعليم جي کاتي جي اعليٰ آفيسرن انهن سڀني جي تبليغ الله پاڪ جي مدد سان ڪم آئي آهي ۽ جلد انشاء الله سروس اسٽرڪچر سميت مون کي ته سيڪريٽري صاحب اهو به ٻڌايو ته سي ايم صاحب جي هدايتون ته سنڌ جي پرائمري استادن کي سروس اسٽرڪچر کان پوء جلدي پروموشن ڏئي 20 تائين 20 گريڊ تائين پهچايو. سچ پڇو ته منهنجي ته خوشي انتها هئي ۽ ان کان پوء سيڪريٽري صاحب اهو به چيو ته هاڻ ايليمينٽري اسڪولن ۾ جيڪي هيڊ ماستر آهي ان تي حق پرائمري استاد جو آهي ۽ سنڌ ۾ آئون ڪافي جڳهن تي هينئر ويو آهيان جتي استادن ايليمينٽري ۾ پرائمري استاد انچارج آهن الحمدلله باقي اتي ڪجهه استاد مون کي مسئلن کان آگاهه ڪيو ته وينڊر جو مسئلو آهي يا جيڪي ٺيڪيدارن جو مسئلو آهي اهي پرسنٽيج چوندا هيترو ٽيڪس پياريو يا هيترو اچي ان کان پوء پئسا ته بچندا ئي ڪونه اهي ته ويندا رهيا انهن ۾ خرچ ٿيندي پوء ڪٿان اسڪول تي ڪم ايندو اهي شيون انشاء الله منسٽر صاحب جي سيڪريٽري صاحب جي اڳيان آئون ڊسڪس ڪندس ان جي گوش گذارش ڪنداسين انشاء الله ۽ ان کان پوء جيڪي اعليٰ سطح جا آفيسرن جي ميٽنگ جن چيو ته انشاء الله هاڻ سروس اسٽرڪچر جاري ٿيڻ کان پوء جيڪي به سنڌ اندر ڪلسٽرنگ پاليسي آهي ان ۾ اوليت انچارج سنڌ جي پرائم منسٽر کي ڪيو ويندو ڇو ته اهي ان کي تجربو به آهي اهي محنتي به آهن ۽ ان جو حق به آهي انهن کي ڄاڻ به آهي ان جي بنياد تي انهن کي انچارج ڪيو ويندو انشاء الله هي هڪڙي سٺي ڳالهه آهي ان کان پوء اسٽيڊا جو جيڪو روح روان آهي سائين رسول بخش شاهه صاحب جن پنهنجي هڪڙي وڊيو منجهه اها شيء چئي آهي سنڌ جي پرائمري استادن کي ته پهريون دفعو آهي جو سنڌ جي پرائمري استادن کي پاورز مليا آهن ڊيوٽيز مليا آهن هاڻي سنڌ جي پرائمري استادن تي ته هو ڪيترو ٿا ان منصب سان وفا ڪن ته مون به آئون به ان کان اڳ ئي بار بار سنڌي استادن کي اها گذارش ڪندو اچان ته هي موقعو آهي اسان کي سنڌ ۾ پاڻ مڃائڻ جو ته اسان پنهنجي ايمانداري جو مثال قائم ڪيون ٻچڙن جي لاء اسڪولن جا جيڪي پئسا آيا آهن اهي ايمانداري سان خرچ ڪريون ته اسان جي سنڌ ۽ اسان جو آئندو روشن ٿي ويندو ۽ انشاء الله اسان جلد ئي منسٽر صاحب جي سربراهي ۾ سيڪريٽري صاحب جي سربراهي ۾ تعليم کاتي جي جيڪا هاء ليول جي جيڪي اسان جي آفيسرن جي ٽيم آهي ان جي اڳواڻي ۾ پوري سنڌ ۾ پوري سنڌ ۾ هڪڙي انرولمينٽ ڪمپين شروع ڪنداسين جيڪي وزير اعليٰ سنڌ سيد مراد علي شاهه بار بار چوندو آهي ته 70 لک اسڪولن کان اسڪول کان ٻاهر ٻار آهن سنڌ جا انهن کي اسڪول ۾ آڻڻ جي لاء ان کي اسڪول ۾ آڻڻ جي لاء انشاء الله اسان سنڌ جا پرائمري استاد پنهنجو ڀرپور ڪردار ادا ڪنداسين ۽ عملي ڪم ڪري ڏيکارينداسين. مون اها سيڪريٽري صاحب کي گذارش ڪئي آهي ان ۾ جيڪي به اسان جا استاد آهن يا جيڪا اسان جي پوري سنڌ جي منهنجي ٽيم آهي الحمدلله الحمدلله ثم الحمدلله مون سان منهنجي جيڪا ٽيم آهي سنڌ اندر اهي ڪمٽمينٽ استاد آهن ۽ تعليم دوست آهن ۽ اهي سڀ گڏجي اسان سنڌ جي معصوم ٻارن جي تعليم جي لاء ان کي اسڪولن ۾ آڻڻ جي لاء پنهنجو ڀرپور ڪردار ادا ڪنداسين انشاء الله. ۽ مون اڄ ئي ٽنو دوست کان چيم نه جي ايس ٽي ٽنو محمد خان جي مون اڄ ئي ڊائريڪٽر ايڇ آر ڪشور صاحب سان کي گذارش ڪئي آهي جنهن اڄ ئي نوٽ ٺاهي بقول ته اسان موڪليون پيا سيڪريٽري صاحب ڏانهن اهو مسئلو پروسيس سان انشاء الله جلدي حل ٿي ويندو ان تي ڪا پريشاني ڳڻتي ناهي جيڪو به توهان جا سنڌي استاد جا رليٽو مسئلا آهن يا جيڪي استاد کي غلط طريقي سان پنشمينٽ ڏني وئي آهي يا جبري رٽائر ڪيو ويو آهي يا انڪريمينٽ جي ڪٽوتي ٿي آهي جيڪڏهن ڪا ناجائز ٿي آهي ته ته ان تي سيڪريٽري صاحب ۽ سندس ٽيم باور ڪرايو ته اهو توهان اسان کي اپيلون ڪريو اهي واپس ٿيندا انشاء الله ته ڏاڍي خوشي جي ڳالهه آهي ته هي جيڪو سال آهي اسان جي لاء به چئلينج آهي سنڌ جي پرائمري استاد جي لاء به چئلينج آهي ته اسان کي جڏهن حڪومت پاران جيڪي مراعتون ملڻ وڃن پيون انشاء الله اهي جلد ئي ان جا ثمرات ظاهر ٿيندا ڪجهه ظاهر به ٿي ويا آهن ظاهر اهي ٿيا ته سوشل ميڊيا تي توهان ڏسو ڪجهه ڏينهن پهرين وٺ وٺا لڳي ويندا پرائمري استاد ايليمينٽري جي مٿان ٻيا ٿاڦيا پيا وڃن يا پرائمري استاد جو مستقبل اونڌاهو يا پرائمري استاد فلاڻ فلاڻ نه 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 الحمدلله اسان منسٽر صاحب ۽ سيڪريٽري صاحب پنهنجي عمل سان ثابت ڪيو آهي ته جيڪي ايليمينٽري اسڪول پرائمري استاد جي محنت جي ڪري ايليمينٽري ٿيا آهن اتي پرائمري استادن جو حق آهي ۽ اهو حق انهن پرائمري استادن کي ڏيڻ شروع ٿيو آهي ۽ انشاء الله ايس ٽي آر شايد هي منسٽر صاحب ٻڌايو آهي هي آخري ايس ٽي آر هوندي جيڪا شايد هڪ اڌ ڏينهن اندر يا آرڊر گريونس ڪميٽي وارا آرڊر جاري ٿيندا ان کان پوء اي ٽرانسفر جو سسٽم لاڳو پيو ٿئي ۽ اسان سيڪريٽري صاحب کي گذارش ڪئي ته ان کي توهان مهرباني ڪري آسان بنايو پرائمري استاد جي ٽرانسفر ڪان ٿي هي ته انڊيا پاڪستان جو وڏو مسئلو آهي تنهن جي ڪري جيترو پرائمري استاد ڏاڍو ڏکائي لاء ڪافي سالن کان ۽ ان کان پوء رٽائرمينٽ تي به سيڪريٽري صاحب چيو ته انشاء الله پنجاب وانگي اسان رٽائرمينٽ به رٽائرمينٽ کان ڇهه مهينا اڳي ڪاغذ ٺهرائينداسين ۽ انشاء الله آن لائن ان جي اڪائونٽ ۾ پئسا موڪلينداسين هاڻي جيڪا اها جيڪو جهنجهٽ آهي نه ايجنٽن وارو هاڻي ڪهڙو نالو وٺان اهو لهي پوندو رب ڪندو جملي طور تي آئون مطمئن آهيان نه ته آئون اسان مطمئن ٿيڻ وارا نه آهيون پر رب پاڪ جي ذات مدد ڪئي آهي منسٽر صاحب پنهنجي ذاتي ڪوششن سان ۽ هينئر سي ايم صاحب جي خاص جيڪا مهربانيون آهن هدايتون آهن سيڪريٽري صاحب جي ڪوششن سان اسان جي سيڪريٽري جي سيڪريٽري سيڪريٽري جي سيڪريٽري صاحب جي هڪڙي ٽيم آهي جنهن منجهه سيڪريٽري سائين اڄ جيڪا ميٽنگ ٿي ان ۾ سائين حنان شيخ صاحب هو سائين اڪبر براهماڻي صاحب هو سائين ڪشور صاحب هو ۽ سائين شيخ صاحب اسان جو آهي هن جو بجيٽ جو ايڊيشن سيڪريٽري مولا بخش شيخ صاحب هيو ۽ هي هڪ بهترين ٽيم آهي انشاء الله اڳي سائين عاشق خوش صاحب هو ان جي سٺيون محنتون هيون ته الله جي مهرباني سان انشاء الله اهي جيڪي به شيون آهن اهي انهن محنت ڪري بهتر طرف ڪيون انشاء الله اهي پايا تڪميل تي پهچنديون ڪوڙ جي ڪوڙ ڳالهائڻ تي الله پاڪ جي لعنت آهي قرآن شريف ۾ آهي ته لعنت الله الڪاذبين ڪوڙ جي ڪوڙ تي الله جي لعنت ۽ وري ڪوڙي تهمت هڻڻ واري تي به الله جي لعنت جيڪو ڪنهن تي ڪنهن انسان تي ڪوڙي تهمت هڻي جيڪو جيڪو توهان جي لاء ڪوشش ڪري رات ڏينهن جيڪو توهان جي لاء پنهنجي گهران خرچ ڪري ۽ توهان وري ونگاري بنجي دلالن ايجنٽن جا ان تي تنقيد ڪريو ته ڪوڙ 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 پوء ان تي به الله پاڪ جي لعنت هوندي آهي اهو وڏو خدائي ڏوهه آهي ڪنهن تي تهمت هڻڻ ڪنهن تي الزام هڻڻ اهو خدائي ڏوهه آهي پوء ڊڄو ان ڏينهن کان جڏهن قبر ۾ توهان کان پڇاڻو ڪيو ويندو ته توهان هروڀرو هڪ ڪنهن ماڻهو تي ڪوڙيون تهمتون هڻڻ شروع ڪيون. آئون الله پاڪ جو انتهائي شڪر گذار آهيان رب العالمين جو جنهن اڄ 2026 جي پهرين ڏينهن تي ئي سروس اسٽرڪي جي وڏي پيش رفت جي خوشخبري ٻڌائي سيڪريٽري صاحب جي اڳواڻي ۾ ميٽنگ ٿي ۽ انشاء الله اهو جلد ئي. رب العالمين جي مدد سان ۽ منسٽر صاحب جي احڪامات تي جلدي نوٽيفڪيشن جاري ٿيڻ وارو آهي ان کان پوء الاهي کوڙ ساريون ٻيون به خوشيون آهن ان کان پوء وري اسان جو اهم مسئلو ٻيو آهي نوجوان استاد جو ريگولرائيزيشن جو انيشل اپائنٽمينٽ کان اها ان تي به مون ڪلهه صحيح ڪري اها ايپليڪيشن سيڪريٽري صاحب وٽ جمع ڪرائي ڇڏي آهي جيڪا ريگيولر ونگ منجهه سڀني سان گڏجي ويندي جنهن تي سيڪريٽري صاحب بقول سيڪريٽري صاحب جي ته اهو سنڌ جي پرائمري استادن جو حق آهي ڇو ته اهو خالي پوسٽن تي ويڪنٽ پوسٽن تي ڀرتي ٿيل آهن ۽ انهن کي ريگيولر ڪرايو ويندو انهي اتي انشاء الله مالڪي ڪئي ويندي ائين نه خالي مالڪي ڪئي ويندي ته دعا ڪريو منهنجي سچ پڇو ته آئون گذريل ٻن ٽن ڏينهن کان هڪ مسلسل اسپتال ۾ آهيان ۽ يڪو جيئن لاڙڪاڻي کان جيڪو لانگ مارچ ڪيوسين يا برڇڪ کان لانگ مارچ ڪيوسين ان دوران مون کي هڪڙي بيماري پيدا ٿي وئي پولي مائسائٽس جنهن جو پوري دنيا ۾ ڪٿي به اڃا مڪمل علاج نه آهي ڪنهن مهل گردا خراب ٿي ٿا وڃن ڪنهن مهل جگر خراب ٿو ٿي وڃي بهرحال اهو به الله پاڪ جو شڪر آهي ته آئون خوش نصيب آهيان ته مون سنڌ جي پرائمري استادن جي لاء ان جي ٻچن جي روزي لاء ان جي حقن جي لاء مون پنهنجي جواني جا قيمتي سال انهن جي حوالي ڪيا، انهن جي ڏک سک ۾ شرڪت ڪئي، انهن جي هر هنڌ جتي به مون کي سڏ ٿيو، ان جهڙو جيترو مون کان پهتو، پنهنجي گهران هڙان وڙان ڪنهن کان ڪو چندو پائي ڪونه ورتو، هڙان وڙان آئون انهن جي خوشين ۾ گڏ رهيس ۽ ڪيتري قدر رب پاڪ ڪامياب ڪيو، ڪاميابيون اهي مليون جيڪي انسان جنهن جي لاء انسان صرف ۽ صرف خواب ڏسي سگهي ٿو اهي ڪاميابي مليون اسان سان سٺا نوجوان دوست هئا انٽريس جا دوست هئا سنڌ يونيورسٽي جا دوست هئا اقرا جا دوست هئا يا اسان جا سينئر مهربان استاد هيا جن جن ڪلهو ڪلهي ۾ ملائي اسان جو ساٿ ڏنو ان ڪري ڪاميابي مليون ۽ انشاء الله هي سال سنڌ جي ۽ سنڌ جي تعليم جي سڄي پرائي استادن جي خوشحالي ڏيندو انشاء الله توهان سڀني دوستن کي منهنجي ڀائرن ڀينرن کي ميري صاحب سنڌ کے ساري اساتذه ڀائيون کو ميري طرف سي نيا سال مبارڪ هو اور الله سائين سي دعا هي انشاء الله 2026 سنڌ کے پرائمري اساتذه کي خوشحالي کا سال ثابت هو اور انشاء الله جلد سنڌ کے اساتذه کو گزٽ سترہ ملنے والا ہے یہ اور اور بھی بہت ساری خوشخبریں انشاءاللہ سندھ کے اساتذہ کو ملے گی یہ اللہ کی طرف سے مہربانی ہے یہ صرف اور صرف اور اللہ کی مدد ہے اور صوبائی وزیر تعلیم سردار صاحب سیکریٹری میں زاہد علی عباسی اور اس کی پوری ٹیم کا ورڪ نتيجا ہے ان کی محبتوں کا نتيجا ہے انشاءالله سنڌ کا پرائمري استاد خوشحال ہوگا تو سنڌ خوشحال ہوگي مهرباني جي استاد.